آل پارٹیز مکران ءِ چیردستی ءَ کہ مچی ادا تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوگا، ایشی ءَ ہمے گوشگ ایں کہ پاک ایران سیمسری ہمے کہ تیل ءِ بیپار ہستیں، اے بیپار ءِ سرا بندش جنگ بوتا، پندل سازگ بوگا ایں کہ ادا تیل ءِ کاربار یا کہ سرحدی تجارت دائمی ءَ بند بہ بیتیں۔ تو اے ردا ما آل پارٹیز مکران ءِ کنوینئر نواب شمبیزی ءَ ما جست کنیں کہ آ اے ردا چی گوشی۔ اے علاقہ ءَ ذرائع آمدنی ءِ دگہ ہچ ذرائع نیست۔ ادا نہ ایگریکلچر ہا، ادا نہ گستیں منڈی و مارکیٹ ہا، ادے مخلوق ءِ گستیں ذریعہ معاش گوں بارڈر ءَ وابستہ ایں۔ اے بارڈر کہ اگر بند بی تو ما ہمے سرپد باں کہ بلوچستان ءِ یا خاص کر مکران و پیشگی کسے یک سینسیٹیو ایریا ءِ، اے بارڈر ءِ بندش ءَ گوں ادا مزید کسے امن امان ءِ مسئلہ پیدا بی، ادا بے روزگاری و چونائی ءَ کسے وتی آخری حداں ایں۔ نوں اگر اے بارڈر بند بہ بی تو ادا یک کشت و کوشے و یک کسے جنگ و جدلے و لوٹ کسوٹے شروع بی۔ زیکیں واقعہ ءِ کسے مہناز ءَ یک بینک ءِ سرا، سرکاری کسے بینک ءِ سرا روچ ءِ 12 بجا کسے کاہاں اٹیک کناں، جناں پروشاں رواں۔ نوں اگر اے بارڈر بند بی تو اے کستیں مخلوق کہ اودا ہر چیز کہ ہستیں اے درا شہرانی توکا کہ یک و بدقسمتی ایشیں کہ اے علاقانی توکا منشیات کستیں سک باز اثرات ہستاں۔ تو ادا کستیں اے مخلوق کہ ہرچی کہ اے نشئی ہستاں، ہرچی کہ اے کرمنل ہستاں، اے درا انگیجڈ۔ بارڈر ءِ بندش ءَ چہ اے درا شہرانی توکا مان رچاں، ادا کسے نہ مردمانی لوگ محفوظ باں، نہ جان محفوظ بی، نہ کسے مردمانی کسے روزگار محفوظ بی۔ لہذا ما ہمے سرپد باں کہ تا وقت متبادل روزگار ءِ بندوبست نہ بی، تنا وقت تک اے بارڈر ءَ کسے نظریہ ضرورت ءِ تحت ہی صحیح، لیکن شرح ءَ کسے بند مہ کناں۔ مرچیگیں زہرشانی ءَ چہ رہشون ہمے گپ ءَ گوشگا اتاں کہ اے مکران ءِ اے سیمسری کہ بیپار ہستیں کہ اے دے 25 ءَ چہ بگر 30 لکھ مردمانی روزگار ءِ مسئلہ ایں۔ اگاں اے بند کنگ بوت تو ادا امن امان ءِ جاور حال بھی نگیگ بوت کننت کہ باید ہمیش ایں کہ ادے فیصلہ اسلام آباد ءَ کہ بوگا ہنتیں، ادے جاور حال چارگ بہ بنتیں و فیصلہ کنگ بہ بیتیں و سیمسر ءِ سرا کہ بیپار کہ ہستیں آئی آزادانہ اجازت دیگ بہ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔